مرحبا بكم مع تمرين جديد. اولا قبل ما تشاهدوا هذا التمرين ضروري ما خصكم تكونوا راجعتوا فقرات الدرس باش تعرفوا اش من مبرهنه غتخدموا بها في كل سؤال من الاسئله. دونك هذا التمرين هذا ماخوذ من فرض محروس. التمرين سوا اكس ان اونتي بروميي افيك 17. عندك اكس اونتي اي بروميي اولي مع 17. مونطري و 17 كما كنعرفوا فراه هو اولي. montrer que x à la puissance 2016 est congru à 1 modulo 17. دونك هنا اولا على حسب المعطيات كتعرف واش مبرهنه غتخدم بها. وكنلاحظوا ان بعدا هاد 2016 الى كتقسمها بعدا على 17 موان 1، يعني كتقسمها على 16 واش تعطيك شي عدد صحيح. دونك الا قسمتها تعطيك 126. اذا واضح حنا غنخدموا لو بتي تيوريم دو فيرما. قلنا 17 est premier أولي أي كذلك 17 est premier avec x أولي مع x. Donc d'après le petit théorème de Fermat, on a x أس 17 موان زال هي 16 توافق لنا 1 بترديد 17. Donc ceci implique que donc x قلنا كنقسمو هاد 2016 على 16. دونك يعني x أس 16 كل أس 126 تعطيك 126 توافق 1 أس 126 اللي هي 1 بترديد 17. دونك ومنه فإكس أس 2016 توافق لنا 1 بترديد 17. ومنه المطلوب. On passe à la deuxième question. On considère dans Z l'équation E, il y a x à la puissance de 2018 est congru à 4 modulo 17. A. En utilisant le théorème de Bezout, montrer que x à la puissance de 2018 est congru à 4 modulo 17. تستلزم implique que x et 17 sont premiers entre eux. Donc هنا نساونا هاد المعطيات ان x et 17 sont premiers entre eux. هنا كنساو غنطلقوا من هادي باش نبينو ان x و 17 أوليين فيما بينهما. دونك أولا تذكير مبرهنات بوزو. إلا كان عندك لكل A و B من Z إطوال، دونك عندك A و B أوليان فيما بينهما تكافئ كي تكون عندك المكافأة l'équivalence. يوجد واحد الزوج U و V. دونك يوجد واحد الزوج U و V ينتميان Z إطوال كاري تيل كو AU زائد B في V كيساوي لنا 1. دونك المكافأة كتنطلق من هادي باش توصل لهادي ولا من هادي باش. دونك حنا نفس الشيء سنقوم به. دونك غنطلقو من هادي باش نبينو ان اكس و 17 أولين فيما بينهما. دونك عندك on a 2A. on a x أس 2018 est congru à 4 modulo 17. دونك أسهل باش خصو يكون عندنا هنا 1 كما شفنا A و B. دونك خصو يكون عندنا هنا 1، يعني 1 ولا موان سي لا ميم شوز. دونك سوسي امبليك وأسهل حاجة هنا يكون عندنا ناقص 1 لأن نرفعو لو تو كاري. دونك إكس أس 2018 أو كاري. دونك هادي 4 أو كاري اللي هي 16 توافق لنا 16 بترديد 17. 16 شنو كتوافق لنا بترديد 17 هي ناقص 1 هي موان. دونك سوسي امبليك هاد موان زايم يمكن نرجعو على الطرف ان إكس أس دونك هنا غتعطيك 4036. هاد ناقص 1 لا رجعنا هنا غتولي زائد 1
توافق لنا 0 بترديد 17. دونك سوسي امبليك كو غتوجد لك واحد الكا ينتمي الى زد تيل كو دونك اكس اس 4036 زائد واحد كتساوي 17 كا. سوسي امبليك كو واحد كيساوي هاد 4000 اكس اس 4036 نرجعو لهاد الطرف ونعملو باكس لهادي نكتبوها على هاد الشكل عفوا اكس مضروبة في ناقص اكس اس. هنا غتبقى عندك 4035 وهنا زائد 17 كا. دونك d'après le théorème de Bezout, donc ceci implique que x est premier avec 17 لأن كتبنا على شكل x مضروبة في واحد العدد نسبي ناقص x أس 4035 زائد 17 كذلك مضروبة في واحد العدد اللي هو ك كينتمي لزد. ومنه المطلوب on passe à l'autre question B. Donc 2B. Montrer que x à la puissance 2018 est congru à 4 modulo 17 est équivalente هنا عندنا التكافؤ équivalente à x carré يعني أن x تكافئ لنا أن x كاري توافق 4 في ترديد 17. فتكون عندك ليكيفالونس كتنطلق من هذه كتنطلق دوبل امبليكاسيون. يعني غتنطلق من هذه تبين أن هذه امبليكو x كاري توافق 4 في ترديد 17. هذه المرحلة الأولى. والمرحلة الثانية غتنطلق من أن إلا كانت عندك x كاري كتوافق 4 في ترديد 17 فسوسي امبليكو تستلزم أن إكس أس 2018 توافق لنا 4 بترديد 17. دونك حنا غنطلقو منها يعني غنطلقو من إكس أس 2018 إذا كانت كتوافق لنا 4 بترديد 17 فهذا يستلزم أن إكس كاري توافق 4 بترديد 17. دونك حنا غنستغل أن عندنا إكس أس 17 إذا كانت إكس أس 2018 كتوافق لنا 4 بترديد 17 فإن إكس أس 17 أولي. دونك يعني أشنو غيكون عندنا حسب السؤال الأول غيكون عندك إكس أس 2016 كتوافق لك 1 بترديد 17. دونك ceci implique que إكس هنا فقط استغلينا نتيجة هاد السؤال هاد النتيجة وهاد النتيجة هادي. دونك غتكون عندك نضربو هادي في إكس كاري شنو غتولي هنا إكس أس 2018 كتوافق إكس كاري بترديد 17. ومنه إلا انطلقنا عاد من فيها إكس وعندنا من هاد الفيت أن إكس أس 2018 كتوافق لنا 4 بترديد 17. هاهي هنا انطلقنا منها توافق 4 بترديد 17. دونك سوسي امبليك عندك إكس أس 2018 كتوافق إكس كاري بترديد 17 و إكس أس 2018 كتوافق 4 بترديد 17. دونك سوسي امبليك أن إكس كاري كتوافق 4 بترديد 17. ومنه هذا لابارتي الأولى بين هاد لامبليكاسيون. الآن غنطلقو من هاد لامبليكاسيون لا دوزيام امبليكاسيون أن إلا كانت عندنا إكس كاري كتوافق 4 بترديد 17 خصنا نلقاو أن سوسي امبليك إكس أس 2018 بدورها كتوافق لنا 4 بترديد 17. دونك عندنا إكس أو كاري كتوافق لنا 4 بترديد 17 سوسي امبليك نرفعو لو تو أو كاري غتولي عندك هنا إكس أس 4 كتوافق لنا هنا 16 4 أو كاري اللي هي 16 يعني ناقص 1 بترديد 17. نعاود نرفعوها لأس 504 غتعطيك إكس أس 2016 كتوافق لنا 1 ناقص 1 أس 504 هي 1 بترديد 17. دونك نضربو في إكس كاري غتولي عندك إكس أس 2018 كتوافق إكس كاري ضربنا هنا في إكس كاري وهنا في إكس كاري بترديد 17. وعندنا المعطى اللي عندنا أن إكس كاري كتوافق 4 بترديد 17. هاهي انطلقنا منها. دونك
ceci implique que x عندك أن إكس أس 2018 كتوافق 4 بترديد 17، لأن إكس أو كاري كتوافق 4 بترديد 17، وعندنا هنا إكس أس 2018 كتوافق لنا إكس أو كاري بترديد 17. دونك ومنه هنا غيكون عندنا المكافأة ليكيفالونس. إلا كانت عندك إكس أس 2018 توافق 4 بترديد 17، فهذا يكافئ أن إكس أو كاري توافق 4 بترديد 17، ومنه المطلوب. On passe à la dernière question. C. Donc 2C. Résoudre l'équation E. Donc l'équation E للتعبير ديالها إكس أس 2018 توافق لنا 4 بترديد 17. Donc حسب d'après la question le résultat de la question précédente قلنا إلا كانت عندنا إكس أس 2018 كتوافق لنا 4 بترديد 17، فهذا يكافئ أن إكس أس أو كاري توافق لنا 4 بترديد 17. دونك هذا يكافئ أن غتوجد لنا واحد الكا ينتمي إلى زد، بحيث تلك أو بلا ما نخدمو هادي شو يكافئ أن دونك 17 تقسم هاد إكس أو كاري ناقص 4. دونك ceci implique que 17 كتقسم لنا سوا إكس نعملو هنايا موان 2 و إكس 17 كتقسم لنا إكس بلس 2 بويسك عندك 17 إي بخوميي. دونك هذا يكافئ أن غيتوجد لك واحد الكا ينتمي إلى زد تلك إكس شنو غتكون كتساوي، يا إما إكس كتساوي 17 كا زائد جوج، أو إكس كيساوي لنا 17 كا موان 2. دونك لونسومبل دو سوليسيون هو كيتكتب على الشكل 2 زائد 17 كا لا موان 2 زائد 17 كا، حيث كا ينتمي إلى زد. إذن شكرا لكم على المتابعة، وإلى نلتقي مع تمارين أخرى. شكرا لكم.